اچھا، مئے کرا نوں ساڑی ایں مرچیگیں پروگرام ءِ انتہائی خاصیں مردم کہ اے پروگرام اور اے ادارہ کہ جوڑ کتا سر شعیب، آئی ءِ بلائیں دستے ہستیں۔ تو آئی ءَ جوڑ کتا new vision and coaching academy, a اسکولے اور مطلب ٹو ان ون تو گوشت کنے، بلاہیں جہدے، یکیں ٹیم ءَ دو ادارہ پچ کنگا ایں۔ تو انتہائی باز جہد لوٹی ایشی ءَ چہ۔ ما لہتے جست پد کنیں ہمے بارہ کہ اے پروگرام چی ایں۔ سر، باز مبارک بی ترا اے بلاہیں ادارہ ءِ پچ کنگ۔ او ما لہتے بنیادی جست کنگ لوٹی، انتہائی بلاہیں کارے اور ایشی توکا جہد ہم لوٹی۔ او نوں تئی مطلب نام کہ ہستیں اسکول ءِ نیو ویژن، تو تئی ویژن چی ایں؟ تو چی مطلب کنگ لوٹے اے اسکول ءَ گوں؟ جی، ما چونا چیشی کہ ایز اے لینگویج سینٹر مارا دیر ایں چلائینگ ءَ۔ مئے پیسریگیں جاگہ بوتا، آ جاگہ کسان بوتا، ما پدا شفٹ کتا ہمدا۔ او اے جاگہ کہ ما اتکگیں، 2021 ءِ فرسٹ ءَ ما اتکگیں۔ نوں ایشی ءِ توکا اشیں کہ مئے ویژن، جستیں اے آئیڈیا اتکا کہ من نوکیں ویژنے کہ مئے تحصیل تمپ ءِ توکا بیکورڈ، ایجوکیشن بیکورڈ ہست ایں۔ ما اگاں بلیدہ چارتا تو بلیدہ کمو مارا چی پرائیویٹ ادارانی وجہ چی آیاں گیشتر کار کتا۔ پرچا کہ میڈیکل سیٹ ما گندیں، آنی نام گیشتر مانی میگا چی۔ نوں پمیشکا ما ہیال کتا کہ ما انچیں کارے بکنیں کہ آئی توکا مئے تحصیل تمپ ءِ ہما ایجوکیشن بیکورڈ ءِ بیکورڈنس ہستیں، ہا ختم بہ بی۔ پشت کپ، کم سے کم مردم بزاناں کہ ہاں تمپ ءِ مردم، یا تحصیل تمپ ءِ توکا چشیں مردم ہستیں کہ آ مئے تربت ءِ مردم بزاناں کہ مئے گوں کمپیٹیٹ کت کن۔ بلاہیں گپے۔ پمے ہاترا جستیں ما جستیں لینگویج سینٹر شروعات شروع کتا۔ نوں لینگویج سینٹر چلتے نوں مئے ذہن اتکا کہ ہاں ما ایشی ءَ اسکول ءِ جستیں نیما بہ بریں، چیا کہ اسکول ءِ بلاہیں رولے بی۔ چیا کہ لینگویج سینٹر ءَ ما صرف انگلش سرا کار کت کنیں، اسکول ءَ ما جستیں سائنس پلا آرٹس سرا ہم کار کت کنیں، اور باقی جستیں آئی توکا مختلفیں سبجیکٹ سرا کار کت کنیں، اور گونڈو گیشتر سوشلائز ہم کت کنیں، سوشلی چیزاں ہم کت کنیں۔ اودا مارا ٹائم گیشتر رسی، و آئی ءِ بلاہیں سسٹمے۔ پمیشکا ہو کمپٹیشن و کایاں ہا تھنا لینگویج ءَ نہ باں، آئی توکا میتھ، سائنس، اے ایریا ہم اہمیت داراں۔ پمے ہاترا ما ایشی بندات جستیں مرچی اوپننگ سرمنی کتا، بلے چونا چی مئے بندات و دیریں چلگائیں ایز اے لینگویج سینٹر۔ نوں ما ایشی ءَ اسکول ءِ نیمگا بریں، آؤکیں مارچ ءَ، فرسٹ مارچ ءَ اسکول ءِ نیمگا اسٹارٹ کنگا ایں۔ اچھا سر، ایشی کہ مئے علاقے توکا مشہور بوتا وداں چی، خاص کر مئے کہ پورے پاکستان ءِ حوالہ بچارے ڈیلٹا کہ ہستے نا، کیچ ءِ ڈائنامک لینگویج کوچنگ اکیڈمی نا۔ تو ایشی ءِ توکا ایشی کہ یک اسلام آباد ءَ ایشی بالکل کمپیٹیٹر انچی بوتگ، ایشی توکا کہ اسلام آباد والا ہم چیلنج کتگا۔ تو یہ میتھڈ مطلب خاص بوتا، ٹیچنگ میتھڈ۔ نوں تئی چی پروگرام ہستے، ٹیچنگ میتھڈ کجام یا مطلب اپلائی کنے کہ مطلب تئی پروگرام ہستے چی کہ مخصوص ہیں، تئی ما گپ دیستگ اتاں تو پروگرام جتگ اتاں بازیں، باز انوویٹو، مطلب نوکیں سوچی ما گندگا دیستگا۔ مطلب ایشی کہ ٹیچنگ میتھڈ ہستے مئے کرا، ہما ٹیچنگ میتھڈ ہستے اسٹوڈنٹانی، ہما اولڈ ٹریڈیشنل ما ٹیچراں پدا ڈائریکٹلی فالو کنیں نا، ماڈرن دورے، ماڈرن چیز دیما اتکا، انوں انفارمیشن ءِ دور ایں، نوں مارا کمو وتی ہما میتھڈ چینج کنگ لوٹی ایز اے ٹیچر۔ اے وجہ اش کہ اگر گونڈو ءَ تو ہما بیس ءَ بوانینے کہ وداں وانیتا صرف ریڈنگ بوانے و ٹرانسلیٹ بکنے، تو آ گونڈو جستیں اے کارا بوت کن کت کن، بلے ہا پدا دیما درت کو نہ کن، ہا پریزنٹیشن مرچی باندا مارا گونڈو پرمائیگی، یعنی ٹیچر جستیں ایکسپلینیشن شریں طریقہ بکن، سمری ہرچی کہ وانینی آئی سمرائز کت بکن، آئی رائٹنگ ءَ سائنس ءَ ہستیں، ما ایز اے سائنس ءَ ہم ایز اے ٹرانسلیٹنگ میتھڈ ءَ زورینی، ٹرانسلیشن میتھڈ ءَ، بلکہ ما سائنس ءَ ایز اے ایکسپلینیشن تھرو ءَ جستیں گونڈواں سمجھارے تو بکنیں، آئی ءِ توکا آئی آئیڈیاز آں، جستیں مین آئیڈیاز آں بزوریں نا۔ ما پریکٹیکلی، اور پدا پریکٹیکلی آ کاراں ہرچی کہ کت تو کنیں، چا لمیٹڈ ریسورسز ما پوریں کار سائنس ءَ اگر تو وانینگا ئے ترا ہو پوریں چیز اویلیبل نہ آں، تئی کرا دست نہ کپاں۔ بلے ہما تئی کرا اویلیبل آں، و ہمانی تھرو ءَ تو جستے پریکٹیکلی ہم گونڈو ءَ ہمے چیزانی توکا برت تو کنے۔ آیاں جستے کجام ہم انو مطلب ما فوٹو سنتھسس اگر بوانینیں تو ہائی اگر ایکسپلینیشن تو ما آئی ءَ جستے پریکٹیکلی مئے کرا نیچرلی چیز بازیں ہستاں تو ما آیاں کت کنیں۔ نوں ما دیستگاں کہ ما ہما روایتی جو ٹیچنگ طریقہ ہستیں میتھڈ، تو آئی توکا ٹیچر وانینی ایکسپلین کن، بلے گونڈو نزان کہ ریئلٹی ءَ سن چتو جستے سن لیفز سرا کپی و آئی توکا فوٹو سنتھسس عمل بیت۔ نشتو کمو ما کنیں۔ او باقی ڈوئنگ بائی لرننگ بائی ڈوئنگ ءِ گوشتا طریقہ بازیں چیزاں ما کنیں۔ پرچا کہ اگر گونڈو ءَ تو بیگے کہ لوگا یاد کن، آئی ءَ شتریں تو ہمدا آئی ءَ گونڈو ءَ یاد بہ پرما۔ انچو بہ بی کہ گونڈو ہمدا چی چیزاں بازیں نہ بسکی بروتیں۔ بس ٹیچ کنے و ڈسکس کنے ہو گونڈو ءَ گوشے تو پدا ایشی ءَ برو لوگا پچ بکن و تیاری بکن۔ آ گونڈو مرے دورے مطابق آئی کرے ٹائم انچو ہم نہ بی و لوگے مردم ہم انچو ٹائم آئی ءَ داتو نہ کنن کہ آ پدا ہمیشاں وت یاد بکن۔ ہاں، ریویژن کت کن، ریویژن بوت کن۔ جستیں، بلے ہا اے چیز کت نہ کن کہ ہا اے پدا وت بوانی۔ ایشی مطلب کہ ما وتی بوجا گونڈو ءِ سرا دور دیگا۔ ما گوشگاں کہ ما کوشش کنیں کہ گونڈو ہمدا چہ گیشتر چیز بسکی، لوگا یا کم ضرورت بکپی۔ اچھا سر، اے کوچنگ کہ ہستیں، تے اکیڈمی ہستیں نا، ایشی بار چی چی بوتو کن، چی اویلیبلٹی ہست، مثلاً انگلش یا میتھ یا کجام سبجیکٹ کہ ما ایشی کہ ایز اے نسخہ ناما ادیں زرتا کہ جستیں new vision school and coaching academy زوریں نا۔ شارٹلی ما نسخہ منی یوٹیوب چینل ہم ہستیں، نسخہ اسکولنگ کشکلات ناما۔ نو آئی ءِ جستیں مئے پرپس اے بوتا کہ ما آؤکیں وھدا آئی ءَ پدا کمپیوٹر سائنس، جستیں، یا کہ تئی کمپیوٹر کلاسز باں، ایوننگ ٹائمنگ ءَ کورسز ءَ، ایون کمپیوٹر سائنس ءِ کلاس ما گر لوٹیں، اگر مڈل سیکشن ءَ ما برویں انشاءاللہ۔ بلے ایشی کہ ما ایوننگ ءَ گپ کنیں، کمپیوٹر کورسز ما شما مارا مردم برسی، پرچہ کہ کمپیوٹر کورس واسطہ مردم مارا اگاں اویلیبل بی ان فیوچر، تو ما کنیں انشاءاللہ رسی، پرچہ کہ مئے گونڈو وانگا یا مختلف جاگہ مارا ضرور ان فیوچر رسی۔ و باقی چونا اکیڈمی ما ہیو سینس ہوں زرتگ چہ کہ ما رائٹنگ وانیننگو۔ لینگویج سینٹر توکا ما جستیں تنا لینگویج اسپیکنگ اینڈ ریڈنگ سرا جستیں کارا نہیں، ما رائٹنگ سرا ہوں کارا۔ اکیڈمک جو رائٹنگ اچھی استاں، چاہے سمری رائٹنگ بی، ایسے رائٹنگ بی، جستیں، یا ریفرنس ٹو کانٹیکسٹ وغیرہ مختلف رائٹنگ آنی سرا ما کار کنیں۔ ایگزام آنی مکمل تیاری تو گوشت کنے کہ ایگزام پراپر طریقے دات کنا۔ ایس ایس ٹی ایگزام بہ باں یا سی ایس ایس پی سی ایس ایگزام بہ باں، آنی توکا جستیں آیاں کار دیاں گونڈواں۔ ما ہمے وجہ چی تو آئی اکیڈمی ایزا زرتو کنیں، بجائے کہ من نوک آؤکی نیت ہے، آؤکی نیت توکا ما جسے سائنس کلاس ہم گرگ لوٹیں، ایوننگ ٹائمنگ آ ٹیوشن گرگ لوٹیں۔ جستے آ تو ڈیپینڈ کن کہ جستے مئے کرا ہما ریسورسز چون باں ہو اسٹوڈنٹانی، پچہ کہ آؤکی دوران وقت ہمراہی پاپولیشن کے بڑی ضرور ما اے چیزاں کت کنیں کہ مرچی ما شاں وتی ذہن ءَ دارگ ءَ ایں۔ اچھا سر، موجود ہیں نظر آباد ءَ برائٹ گرامر اسکول اور ملک آباد ءَ جے پی ایس سینٹر، پدا تمپے ہم، تو ایشانی کمپیریزن ءَ تو چی گندے وتی اسکول ءَ؟ مطلب چچو مدت ءَ تو ایشاں کراس کت کنے وتی قاعدہ کہ تو وتی گولز ءَ چارگا ئے؟ اچھا، آنی جستیں یک چیز است کہ اودا مانوشے ہائی اسکول شر نیا، ہر یک وتی بالادا کارا ایں۔ شریں وڑے ءَ کارا ایں۔ پرچہ کہ ما وت یک اسکول ءِ توکا بوتگاں، جستیں آئی ءِ ڈائریکٹر بہ باں، جستیں سر ظفر صاحب، مہراب صاحب، آنی نیت سک بس شر بوتا کہ پرچہ کہ ادا مئے کرا اسکول ءِ بندگ ءَ ایز اے بزنس نہیں، منی حالا ایجوکیشن بزنس ایریا ہی نہیں، اگر کسی آیگ لوٹی۔ تو جستیں ایشانی نیت ہمیں بوتا کہ ما گونڈواں چیزی بدیں، مئے اسکول یک شریں فاؤنڈیشن توکا بی، یک شریں وڑیا نام بیاری۔ تو ایشی مطلب کہ نیت درستانی حساب کی، ہر یک ادارے کہ ہستیں، آنی نیت جستیں گونڈوانی چیزیں دیا گئی۔ منی توکا پدا ایشی کہ یک خوبی ایشی کہ ما ایکسپیرینس دیریں ہستیں ادارہانی، تو ما جستیں چارتگ کہ ما وتی شتر چلائیں تو کنی و دگر ادارہ اگر ڈائریکٹر ابھی بھی آئی وڑا تو چلائیں تو نہ کنی، چہ آئی وتی آئیڈیاز باں۔ نو منی ادا وتی آئیڈیاز باں، ما شاں امپلیمنٹ وتی سرا کت کنی۔ ہمیشکا بوت کن، آ تو آؤکی وھد گوشت کن کہ ما چچو آئیں کراس کت کنی، بلے منی نیت ہمیشی کہ ما کراس بکنی۔ We hope so, sir. Thank you for the time. اور باز مہربانی سر، تئی ٹائم دیا کہ ما امید داریں کہ تئی ادارہ باز سر بھی اور مئے کجام بھی کمیونٹی ءِ ترا مدد ءِ ضرورت بھی، انشاءاللہ we are available. Thank you, sir.